زالبولیں جج ءِ بیہار دئیگ ءِ سرا توہین عدالت کیس، پیسریگیں مزن وزیر عمران خان ہائی کورٹ ءَ پیش بوتگ ءُ معافی لوٹتگ، چریشی ءَ پد عمران خان ءِ سرا فرد جرم جنگ ءِ کاروائی کتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ پنچ ججانی لارجر بینچ ءَ کیس گوش داشتگ۔ چریشی ءَ پد عمران خان ءِ نیمگ ءَ معافی منظور کتگ ءُ توہین عدالت ءِ کاروائی مؤخر کنگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ دگہ رندے ججانی بابت ءَ گپ جنگ ءَ پہریز کناں۔ ما مافیا ءِ ہلاف ءَ وتی جنگ ءَ برجاہ داراں۔ ما گوں یک پاکستانے جنگ کنگی نہ ایں۔ من نیت ءَ زالبول جج ءَ بیہار دیگ نہ بوتگ۔ پی ٹی I راہشون فیصل جاوید ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ قومی اسمبلی ءَ واتر روگ ءِ فیصلہ جوانیں۔ عمران خان ملک ءِ واستہ سوچ کنگ ءَ، آئی ءَ در ملک ءَ مڈی نیست، درستیں جیڑہاں گیش ءُ گیواری گوں نوکیں گچینکاری ءَ بندوکاں۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ وڑیں مردماں گوں گپ ءُ تران ممکن نہ ایں۔ ریڈ زون پمشکا سیل کنگ بوتگ، دانکہ نگیگیں جاورانی بنیاد ءَ کسے ریڈ زون ءَ مرو۔ عمران خان تیار بہ بی، ما سرجم ءَ تیار ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ چیف جسٹس ءِ آبزرویشن آئین ءَ گوں ہمدپ نہ ایں۔ سپریم کورٹ ءَ اندازہ نہ ایں کہ رجیم چینج آپریشن ءَ پاکستان تنیگت ءَ 5 ارب ڈالر ءِ تاوان بوتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ پاکستان ءِ واستہ 10 کروڑ ڈالر ءِ منظوری داتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ اے وام جان سلامتی ءِ معیار ءَ گہتر کنگ ءِ واستہ داتگ اَنت۔ اے زر اسپتالانی انفراسٹرکچر ءُ آسراتی ءِ واستہ جوان ثابت باں۔ سندھ ءُ بلوچستان ءَ ہمگرنچ کنوکیں حب کور ءِ پل 2 ماہ پیسر ہار ءِ سبب ءَ پرشتگ، بلے انگت ءَ متبادل راہ جوڑ کنگ نہ بوتگ۔ حب ءَ چہ کراچی روکیں مسافرانی واستہ یکیں راہ حب بائی پاس اِنت کہ آئی ءَ مردم کارمرز کنگ ءَ اَنت۔ حب بائی پاس ءَ سفر کنگ ءَ مسافراں 11 کلومیٹر ءِ سفر کنگ کپی۔ بائی پاس ءَ ٹریفک ءِ گیش بوہگ ءِ سبب ءَ مسافر جنجالانی آماچ۔ کوئٹہ ءِ دمگ زرغون روڈ ءَ مزنیں ٹرکے مان اتکگ، چریشی ءِ سبب ءَ مہلوک پہ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ زرغون روڈ ءَ بلوچستان ءِ سروزیر سیکرٹریٹ ءَ ابید ارزشداریں ماڑی موجود اَنت۔ ملک ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ سرجم ءَ تباہ اِنت۔ کشت ءُ کشار ءِ پڑ ءَ 481 ارب کلدار ءِ تاوان بوتگ۔ بلوچستان ءِ کشت ءُ کشار تباہ بوگ ءِ سبب ءَ وردن ءِ کمی ودی بوتگ۔ خضدار ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ کشت ءُ کشار ءَ تاوان رستگ، چی سبب ءَ لکھاں نیزگاریں مردم نیزگار بوتگ اَنت ءُ کشار ءَ تاوان رستگ، چی سبب ءَ زمیندارانی زند ءِ سرا بدیں اثر کپتگ اَنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ مئے وام ءُ لین ءِ بل معاف کنگ بہ باں ءُ خضدار آفت زدہ یتو قرار دیگ بہ بیت۔ کوہلو آرٹ ءِ نیاد ءَ مزنیں کساسے گیشی کنگ بوتگ، وردنی چیزانی نیاد سک باز گیش کنگ بوتگ اَنت۔ 20 سیرے آرٹ ءِ گونی 2300 کلدار ءَ بہا کنگ بوگ ءَ اِنت۔ آرٹ ءِ سیرے 125 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ دکاندارانی گوشگ اِنت کہ آرٹ ءِ نہاد گیشی بی۔ جعفر آباد ءِ دمگ الہ آباد کالونی ءَ مدرسہ ءِ نودربر ءُ استاد ہوار آ کہ ہور ءِ آپانی نہ کشگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ گوشتگ کہ ہور ءُ ہاراں بازیں روچ گوستگ بلے آپ انگت ءَ اوشتاتگ۔ ماشکیل بلوچستان ءِ پدمنتگیں تحصیل واشک ءِ تحصیل زند درستیں بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ 2 سال پیسر آر ایچ سی سول اسپتال ءِ درجہ دئیگ بوتگ، بلے ایشی ءَ ابید اسپتال چہ آسراتی ءَ زبہر اِنت۔ سول اسپتال ءَ گوستگیں یک سالے میڈیکل آفیسر نیست اِنت۔ اسپتال ءَ علاج ءِ جوانیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ شہداد کوٹ ءِ تحصیل سجاول جنیجو ہم ہور ءِ تباہ کاریاں چہ نہ رکتگ۔ اثرمندیں دمگ ءِ جوگی محلہ ءَ ہزارانی حساب ءَ لوگ کپتگ اَنت۔ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ مہلوک ءِ تاوانانی پر کنگ ءِ واستہ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ ہار ءِ سبب ءَ مہلوک مزنیں کساسے ءَ بے لوگ بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ لاڑکانہ ءَ موجود بوگ ءَ ابید شہر ءَ دزی ءُ ڈنگی کم نہ بوتگ۔ شہر ءِ تہا ہر روچ رامانی ءَ ڈنگی ءِ واردات گیش بوان ءَ۔ کوہنیں سبزی منڈی ءَ تپنگ ءِ زور ءَ دکان لٹ ءُ پل کتگ، 5 لکھ ءُ 50 ہزار کلدار لٹ ءُ پل کنگ بوتگ اَنت۔ ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ دگہ ہفت مردم بیران بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ بلوچستان ءَ یک مردمے، سندھ ءَ شش مردم بیران بوتگ، دو مردم ٹپی بوتگ اَنت۔ ہور ءُ ہارانی سبب ءَ تنیگت ءَ 1576 مردم بیران ءُ 12862 مردم ٹپی بوتگ اَنت۔ ہار ءِ سبب ءَ تنیگت ءَ 10,17,423 مال ءُ دلوت مرتگ اَنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ باندا کے الیکٹرک ءِ ہلاف ءَ عوامی ریفرنڈم بندات کنگ بوگ ءَ اِنت۔ مئے لوٹ اِنت کہ لین ءِ بل ءُ میونسپل چارجز ہلاس بہ باں، کے الیکٹرک آڈٹ بوہگ لوٹی، فیول ایڈجسٹمنٹ چارجز ہلاس کنگ بہ باں۔ کوئٹہ ءَ دزی ءُ ڈنگی ءِ ویل ءَ گیشی آنی۔ کوئٹہ ءِ جتائیں دمگاں ہمک روچ مزنیں کساسے ءَ دزی ءُ ڈنگی ویل ءَ دیما پیداک ءَ۔ پولیس ءُ قانون برجاہ داروکیں ادارہ دزی ءُ ڈنگی ءِ گرودار کنگ ءَ بے سوب بوتگ۔ سپریم کورٹ ءَ یک رندے پدا پی ٹی I assembly ءَ واتر آہگ ءِ شور ءُ سلاہ داتگ۔ پی ٹی I ءِ مرحلہ وار دستکشیانی منظوری ءِ ہلاف ءَ چیف جسٹس ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ مرحلہ وار دستکشیانی منظوری ءِ بابت ءَ ہائی کورٹ ءِ فرمان کلیئر اِنت۔ اسپیکر ءِ مرحلہ وار دستکشیانی منظوری کنگ ءَ ہچ وڑیں قانونی ارزشت نیست اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان گوں وتی گواجن ہوار ءُ ہارانی تاوان سرجم کت نہ کنت۔ ہار ءُ جاورانی گرودار کنگ ءِ ہاترا دنیا پاکستان ءِ ہمک کمک ءَ بہ کنت۔ اے گرانیں ساہت ءَ پاکستان ءِ کمک ءِ ضرورت اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ نیویارک ءَ ہار ءِ آماچانی بحالی ءِ بابت ءَ آن لائن دیوان ءِ سروکی کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ صدر سابا کوروسی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گوں پاکستان ءَ ہمک وڑیں کمک کنگ ءِ سدکی داتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما گرانیں ساہت ءَ پاکستان ءِ درداں ہوار ایں۔ لوٹیں کہ پاکستان ہمک پڑ ءَ کمک بہ کنیں۔ بنجاہی دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ملک ءِ گیشتریں بہر ہار ءَ تباہ کتگ، عمران خان دروگیں سیاست کنگ ءَ اِنت۔ آرمی چیف ءِ تعیناتی یک انتظامی جیڑہے، ایشی ءِ واک ءُ اختیار مزن وزیر ءِ گور ءَ اِنت، بلے عمران خان ہمشی ءِ سرا سیاست کنگ ءَ اِنت۔ امریکی صدر جو بائیڈن ءَ گوشتگ کہ پاکستان ءِ گیشتریں ہار ءِ سبب ءَ زیر آپ اِنت۔ پاکستان ءَ اے وہد ءَ دنیا ءِ کمک ءِ ضرورت اِنت۔ ماحولیاتی بدلی ءِ سبب ءَ دنیا ءِ نشتگیں انسان بازیں جیڑہانی آماچ اَنت۔ امریکہ لوٹیت کہ یوکرین جنگ ءَ زوت ءَ ہلاس کنگ بہ بیت۔ ڈالر ءِ نیاد ءَ گیشی یکشل ءَ برجاہ اِنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 10 پیسہ ءِ گیشی ءَ پد 1 ڈالرے 239 کلدار 75 پیسہ ءَ سر بوتگ۔ کلدار ءِ قدر ءَ اے ہفتگ ءَ باز جہل کپتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی شرح کمی ءَ ابید گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ دو نادراہ بیران بوتگ اَنت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ نادراہانی لڑ ءَ 53می نمبر ءَ اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا کیسانی شرح 0.87 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ایران ءَ پولیس ءِ حراست ءَ جنکے ءِ کوش ءَ پد بندات بوتگیں زہرشانی سبب ءَ نو مردم بیران بوتگ اَنت۔ ایران بن شہر تہران ءَ ہوار 20 شہراں اے ویل ءِ ہلاف ءَ زہرشانی کنگ بوگ ءَ اِنت۔ بیلہ ءِ دمگ موزو ڈان ءَ ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ کانکی کور ءَ آپ ءِ سبب ءَ زمیندارانی کشار ءَ مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ سولر ءُ بوراں ہور ءَ لوگ سرجم تباہ کتگ۔ کور ءِ بر آپ ءَ رد جاہ اِنت ءُ اگاں انتظامیہ پہ وہد ءَ گامگیج نہ زرت، گڑا چد ءُ گیش تاوان بیت۔ نصیر آباد ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ کوئٹہ کلاتی خان رند ہم سک باز اثرمندی، دمگ ءِ کشار سرجم ءَ تباہ بوتگ اَنت، لوگ کپتگ ءُ مہلوک جنجالانی آماچ اَنت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ اثرمند ءَ ہچ وڑیں ریلیف نہ رستگ ءُ سروے ہم کنگ نہ بوتگ۔ کلات ءِ دمگ کلی غوث آباد ءَ ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ تباہ، دمگ ءُ لوگ کپتگ اَنت۔ کچے دیوال ءَ ہم تاوان رستگ، مہلوک ءِ مزنیں کچے بے لوگ بوتگ ءُ آ گوں نگیگیں جاور ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چاراں۔ سانگڑ ءِ دمگ جمال رونجھو سیم نالہ ءِ ترکگ ءِ سبب ءَ سرجم ءَ زیر آپ اِنت۔ دمگ ءِ مردماں پہریزی جاہ ءَ سر کتگ، اثرمند ڈن ءِ سرا کپتگ ءُ بازیں جنجالانی آماچ اَنت۔ آہانی گوشگ اِنت کہ مئے ڈن ءَ کپتگ ءُ کس مئے ہال پرسی کنگ ءَ نہ اِنت۔ جیکب آباد ءَ ملیریا ءِ تپ مزنیں کساسے ءَ شنگ اِنت۔ ملیریا ءِ سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار چار مردم ملیریا ءِ سبب ءَ بیران بوتگ اَنت۔ یک مردمے دل ءُ لاپ ءِ نادراہی ءَ بیران بوتگ۔ تیزی ءَ گوں شنگ بوؤکیں نادراہی ءِ گرودار کنگ ءِ ہاترا جان سلامتی محکمہ گامگیج زورگ ءَ نہ اِنت۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 301 مردم بیران بوتگ اَنت۔ سندھ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ تباہی برجاہ اِنت۔ سندھ ءَ کساس 707 مردم ہورانی سبب ءَ جتائیں ویل ءَ بیران بوتگ اَنت۔ جتائیں دمگاں وڑ وڑیں نادراہی شنگ بوتگ۔ 24 کلاکانی نیام ءَ جتائیں نادراہانی سبب ءَ شش مردم بیران بوتگ۔ کلات ءَ سرین پروشیں گران بھائی ءَ مہلوک تکانسر کتگ۔ ہور ءُ ہار ءِ سبب ءَ راہانی بندش ءِ سبب ءَ بلوچستان ءِ گیشتریں دمگ ورگی چیزانی تنگی ودی بوتگ۔ کلات ءِ بازیں دمگاں آرت ءِ نام ءُ نشان نہ گواہیت۔ راہانی بندش ءِ سبب ءَ آرت ءِ ڈیلراں آرت ءِ نہاد دوسری کتگ اَنت۔ کراچی ءِ دمگ کیماڑی ءَ بلدیہ اتحادی ٹاؤن ءَ پولیس ءَ کاروائی کتگ ءُ منشا گروپ ءِ سئے زالبول ءَ ہوار ہفت ملزم دزگیر کتگ اَنت۔ ملزمانی گورا مزنیں کساسے ءَ چرس ءُ آئس دست کپتگ۔ پولیس ءَ چہ ملزم ءَ 2 لکھ کلدار ہم دست کپتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءِ دمگ تھانہ پہنو ءَ بھٹی ءِ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ نیام ءَ تیرگواری ءَ یک مردمے کشگ بوتگ ءُ یکے ٹپی بوتگ۔ گڑھی خیرو ءِ دمگ گلبہار ءَ بھٹی ءِ دو ٹولیانی نیام ءَ تیرگواری بوتگ۔ نال ءِ دمگ گریشی ءِ گنداری کور پل ٹھیکیدار ءَ رد جوڑ کتگ، چریشی سبب ءَ آبادی ءَ آپ ءَ گپتگ۔ دمگ ءِ مردم سک باز اثرمند اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گنداری کور ءِ پل ءِ رد جوڑ کنگ ءِ سبب ءَ ما اثرمند بوتگ ایں۔